اوم سائين رام. سهڻي صبح. اسان ڪليگ ۾ ڇا ڪيو آهي نه اسان ڪليگ ۾ ڀڳوانن کي مندر ۾ ويهاري ڇڏيو. ڀائي توهان اتي ئي اندر ويٺا هجو مهرباني ڪري ٻاهر نه اچجو. اسان کي جڏهن کپي اسان توهان سان گڏجڻ اينداسين. باقي توهان اندر ئي ويٺا هجو. ست يگ ۾ رام ڀڳوان هوندو هو، سڀني سان گڏجندو هو، راڄ راڄ ڪندو هو. تريتا ۾ ڪرشن ڀڳوان آيو، ايڏيون ليلائون ڪيائين، هڪ گيتا ڏنائين، سڀ ڏنائين، پر هاڻي ڪل يگ ۾ ڇا آهي اسان ڀڳوان کي بند ڪري ڇڏيو آهي. توهان چوندا ائين نه ائين ڪيئن ٿيندو، ڀلي ڀڳوان اچي ائين ڪري، ته ان جي هڪڙي سٺي ڪهاڻي ٿو ٻڌايان. هڪڙو ڀڳوان جو ڊيووٽي هو، ان جو ساڙهين جو دڪان هو. هميشه روز صبح جو مندر ۾ وڃي درشن ڪري پوء پنهنجي دڪان تي ويندو هو. ڀڳوان کي چوندو هو اچي اچي اچو اسان جي گهر ۾ اسان جي دڪان تي اچي ڪري ڪني پير گهمائي وڃو پير گهمائي وڃو. ڀڳوان روز ٻڌندو هوس. آخر هڪ ڏينهن ڀڳوان چيائينس ڀائي مان تو تي جام خوش ٿيو آهيان اڄ مان تنهنجي دڪان تي اچان ٿو. چيائين پر هاڻي ٻه ڳالهيون ياد رکجانء. هڪڙي مان توکي ڏسڻ ايندو مانء ٻئي ڪنهن کي ڏسڻ نه ايندو مانء. چيائين ها منظور آ منظور آ توهان آيا معنيٰ منهنجي لاء ڪيڏي وڏي ڳالهه آ سائين ڪيڏي وڏي ڳالهه آ. ٻيو جيستائين تون نه چوندين نه مان اتان نه ويندو مانء. چيائين اري ٻيو ڇا کپي مون کي ڪمال ٿا ڪيو هيء ڳالهه ڪا چوڻ جي ڳالهه آ توهان اچو اچو توهان پنهنجا پير گهمائي پڪڙيو. چيائين ٺيڪ آ مان تون دڪان کولي کولي آرام سان پوڄا ووڄا ڪري ويهه مان ساڍي يارهين ٻارهين بجي اچي ڪري هڪ ڪنڊ ۾ ويهي رهندومانء بس توسان گڏ ئي هوندس مان تون چنتا نه ڪر تون مون کي پيو ڏسندين ها باقي ٻئي ڪنهن کي مان ڏسڻ نه ايندم. چيائين ها ڪئي منظور آ منظور آ منظور آ. جام خوش ٿي ڪري دڪان تي اچي ٿو دڪان تي پوڄا ووڄا ڪري صفائي ڪري ڪري ويهي ٿو ڪري. ڀڳوان به ساڍي يارهين ٻارهين بجي اچي تيسين هن جو گراڪ براڪ نه آيو هو ڪري ڀڳوان سائيڊ ۾ اچي ويهي ٿو رهي هو درشن هٿ هٿ جوڙي چئي ٿو هٿ ٻڌ نه ڪنهن کي ڏسڻ تون يو اينڊ مي. چئي ٺيڪ آ ٺيڪ آ. هڪ پهريون گراهڪ اچيس ٿو ته هڪ ساڙهي ڏيکاريائينس ٻي ساڙهي ڏيکاريائينس ٽين ساڙهي ڏيکاريائينس چوٿين ساڙهي ڏيکاريائينس پنجين ساڙهي ڏيکاريائينس هن کي ڪائي پسند ئي نه اچي. چيائين اس سي اور اڇا دکائو. چيائينس ميڊم آپ ڪا بجيٽ ڪتنا هي؟ چيائينس بجيٽ بس تين دو تين هزار تين هزار تڪ هونا اس ڪي اوپر نهين هونا چاهيي بجيٽ اتنا هي هي ڪرڪي. دل ۾ خيال آيس بجيٽ ته 3000 ۽ هن کي ساڙهي کپي 5000 واري. مائي سڌرندي ڪونه، هينئر ماين جا ڪم ائين ٿي ڪري. وري ٿاٽ آيس وري پاڻ کي سنڀالي سامهون ڀڳوان ويٺو آهي. نه نه چپ وري چپ ٿي ويو. وري هن کي 5000 ساڙهي به ڏيکاريائين. چيائينس هي 5000 اها هن کي وڻيس. چيائينس يي 3000 ۾ دو نا ميري ڪو 3000 ڪا ميرا بجيٽ 3000 هي. چيائين ميرا اس ۾ خرچا ڀي نهين نڪلي گا مين تم ڪو 3000 ۾ ڪيسا the گا سمجهه ۾ نهين آتا هي تم ڪو اب يي ايسا نهين هوگا آپ 5 ڪا مين آپ ڪو 4.5 ڪر ڪي ديتا هون ڪر ڪي. هاڻي چيائين خرچا به نهين نڪلي گا ايڪچولي 2000 جي ساڙهي هيس اتي به ڪوڙ ڳالهايائين. چيو هاڻي مان هڪ ڪوڙ ڳالهايو وري ٻيو ڪوڙ ڳالهايو وري منهنجا من ۾ خيال به سڀ غلط ٿا اچن هن مان سڄو ڏينهن ته ڪيئن ڪم هلندو وري آخر اها مائي نٿي وٺي هلي ٿي وڃي. وري من ۾ خيال آيس صبح صبح جو بوني به نٿي گراهڪ به سٺو ڪونهي ڪيئن ڪم هلندو وري ٻيو گراهڪ آيس هن سان گڏ هڪڙي ٻڍي مائي به گڏ هيس ڪري. هاڻي ٻه ڄڻا اچن نه معنيٰ مصيبت ته معنيٰ شيء ڪائي نه وٺندؤ ۽ شيون جيڪي ڏسڻ لاء سڄو ٽائيم ويسٽ ڪندؤ. جيڪا ان جي ڌيء هئي اهي الڳ شيون چوز ڪري ٻڍي جيڪا اها الڳ شيء چوز ڪري ۽ ٻنهي ۾ ڪائي پسند ٿئي ئي نه. 2 ڪلاڪ لڳيس اندر ۾ پيو اندر ۾ ايڏو غصو پيو اچيس هن کي هي ڇا آهي هي گراهڪ آهي هيئن آهي هونئن آهي پر پاڻ کي وري وري ٺاهي پيو ڇڏي ڇاڪاڻ سامهون ڀڳوان ويٺو آهي ته جيڪي هن جا نيگيٽو ٿاٽس پيا اچن وري هن کي روڪي پيو ڇڏي. ڏاڍي تڪليف ۾ ويٺو هو ڪري هاڻي ڀئي ڇا ڪري من ۾ ٿاٽس ته غلط ايندا هاڻي گراهڪ بروبر نه آهي ته ڇا ڪري ڀلا ائين ڪري ٻيو گراهڪ به ٿي ويو ڏاڍي هن کي تڪليف گراهڪ جي اندر من ۾ غصو ڪرڻو آهي پر سامهون ڏيکارڻو به نه آهي وري ٽيون گراهڪ به آيو ٽيون گراهڪ زال مڙس آيا هاڻي مڙس جي بجيٽ جيڪا هئي اها هئي 2 2500. ۽ جوئي پئي شيون ڏسي 5000 جون، هاڻي گراهڪ ٺهي ڪيئن؟ وري هن کي من ۾ اندر غصو، اڄ ته منهنجو ڏينهن خراب آ، هي ته سڀ گراهڪ منهنجا بيڪار ٿا اچن، صبح کان هاڻي منجهند 3 ٿي وئي آ، اڃا هڪڙو گراهڪ به نه آيو آ، منهنجو ڌنڌو به نه ٿيو آ ۽ پلس منهنجي من ۾ جيڪي ٿاٽس پيا اچن اهي به مان نٿو ڪنٽرول ڪري سگهان، هاڻي مان ڇا ڪيان؟ جيئن ٽيون گراهڪ وڃي ٿو، ڀڳوان کي هٿ ٿو جوڙي، ڀڳوان توهان پنهنجي مندر ۾ وڃو، ڇاڪاڻ ته ڇا آهي پرابلم اهو آهي ڪي گراهڪن جو پرابلم نه آهي پر جيڪو مان پنهنجو ٿاٽس کي روڪيو ويٺو آهيان اهو منهنجي طبيعت خراب ڪري ڇڏيندو. مان توهان سان اچي مندر ۾ ئي گڏجندومانو، هتي مهرباني ڪري نه ويو. مان ڪوڙ به نٿو ڳالهائي سگهان، ڪوڙ سوچي به نٿو سگهان ۽ منهنجي من ۾ جيڪي خيال اچن ٿا اهي به غلط ٿا اچن، وري پاڻ کي روڪڻا ٿا پون. مهرباني ڪري مون کي معاف ڪيو، مون کي معاف ڪيو. اوم سائين رام، اوم سائين رام.